جو قصو آ، انهي مان هي حاصل ٿيو، جيڪو سنڌ اڄ به پنهنجو ورثو سانڍيندي اچي ته دنيا جي تختي تي ائين ڪڏهن ڪونه ٿيو ته ڪو گهوٽ جيڪو سهج ۽ سينگار ڪري ۽ وني ماڻڻ جي ويل تي به ڌرتيء تي ڪا آپدا اچي ته اها وني اتي ڇڏي ۽ اهي ڌرتيء جي ويرن سان ويهڻ وڃي، سو اڄ به سنڌ جي سرزمين ۾ اهو جذبو ۽ جوش قائم ۽ دائم آهي. جيڪو توهان ٻڌو ته ننگر جيڪو آهي سو پنهنجي وني نه ٿو ماڻي پر چوي ٿو ته هي جيڪو دهليء کان ڌاريو آيو آهي اڳ ۾ هن سان وڙهبو پوء وني ماڻبي. اهي مولا بخش فقير ۽ ان جي پٽ اسان کي اهو روح پرور اڳيون قصو تمام اڳيون قصو جيڪو گهٽ ۾ گهٽ سومرن جي دور کي اڄ ائين چئجي ته هينئر اوهان کي بهتر ڪيا ٻڌايان ته 700 ورهين کان مٿي جو هي قصو آهي ۽ اها شاعري جيڪا آهي سا اڄ به اڄ به تازي آهي ۽ سنڌين جي هر دل جي امنگن جو اهڃاڻ آهي. اسان سگهڙ ماڻهو هڪڙي ڪهاوت ڪندا آهيون ته جوٺي هڻي جک آندو عالادين کي. جوٺي هڻي جک آندو عالادين کي، توڙي ديميون ملن لک ته به سومري ڏيا نه هڪڙي. هي آ سنڌ جي سرزمين جي ماڻهن جو تقدس. ديميون، ديميون، ديميون معنيٰ عالادين جي گهر واريون جيڪي هيون نه، اهي جيڪي لک عالادين ڏي پنهنجون جيڪي ڏيايون اهي ديميون. راڻيون راڄ ڌياڻيون جيڪي دهليء جون هيون، اهي لک ڏينهن ته به اهو هو نه پهريان ته ڀلا ٻانهي ڏي دودا ته دودي چيس ته کوهه نه کٽن ڪنگري ۽ راء نه ريجهن ويهن. جي گولي ويندي جي گولي ويندي گذري ته به چوندا دودي ڀيڻ. ۽ اها ڳالهه ايڏي دودي کي ڏکي لڳي ته انهي کي چيائين ته هتي ڀاڳو ڀان چوي ٿو پيو ته چوري چوري ۽ جوٺي هڻي جک آندو عالادين کي. جوٺي هي سمنگ چارڻ آهي. هي جيڪو هو سو سائين وارن جيڪي ٻڌايا بيت اهي جيڪي اهن سي ڀاڳو ڀاڳ جا آهن. سمنگ چارڻ چوي ٿو ته جوٺي هڻي جک آندو عالادين کي توڙي ديويون مڙن لک ته به سومري ويا نه هڪڙي. ڳالهه ساڳي آهي جيڪا فقير سائين ڪئي ته هاڻ اسين ان قصي کي موڙ ڏئي اسان وري اچون ٿا سگهڙ فن تي ته اسان اسان جو ساڳيو هڪ ساٿي به آهي پيارو ڀاء به اٿم ۽ اهو ميزبان ئي سمجهو ادو هادي بخش سيٺار ادي هادي بخش سيٺار کي آء گذارش ٿو ڪريان ته سهڻا توهان اسٽيج ڏانهن اچو ۽ اچي ۽ اڄ پنهنجي خدا جي ڏنل ڏات منجهان جيڪو به توهان کي اچي خيال تي اهو اچي پيش ڪيو. هادي بخش سيٺار.